الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحكيم الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الخبير المعتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر الظاهر الباطن الوالي المتعالي البار التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والاكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور السلام عليكم ورحمة الله মাশাআল্লাহ ছোট বাচ্চা আসমাল হোসনা পড়ছেন আল্লাহ রাসূল বলেছেন যে মুখস্থ করবে সে জান্নাতে প্রবেশ করবে আল্লাহ তাআলা তাকে হক্কানি হাফেজা আলিমা হিসেবে কবুল করুন আমিন। এরপর যা আপনাদের সামনে আরবি ভাষায় কথোপকথন করবেন পত্র মাদ্রাসার দ্বিতীয় শ্রেণীর ছাত্র আব্দুল্লাহ ও তাওসিফ। السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله كيف حالك يا أخي؟ الحمد لله أنا بخير وأنت كيف حالك يا أخي؟ الحمد لله أنا أيضا بخير من أنت يا أخي؟ أنا طالب ومن أنت يا أخي؟ أنا أيضا طالب ما اسمك يا أخي؟ اسمي محمد عبد الله وما اسمك يا أخي؟ اسمي محمد محمود حسن توصيف ما اسم أبيك يا أخي؟ اسم أبي محمد أمين الدين وما اسم أبيك يا أخي؟ اسم أبي محمد مولانا سعادة حسين في أي صف تدرس؟ أدرس الصف الثاني وفي أي صف تدرس؟ أدرس أيضا في المدينة الإسلامية ما اسم مدير مدرستك؟ اسمه حضرة